اڄ کافی ݙینہہ تھی ڳئن میکوں آئی بخار تے جیندی وجہ نال میݙا ولاگ جیڑھا نا او لیٹ تھی ڳئے۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کریندے، امید کرینداں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ میں الحمدللہ ٹھیک ٹھاک ہاں تے امید کرینداں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ دا ولاگ سٹارٹ کریندے ہیں۔ اللہ سئیں ہر کہیں کوں خوش، ہسدا تے وسدا آباد رکھے، ہیں دعا دے نال ویڈیو دا آغاز کریندے ہیں۔ اڄ سویرے سویرے چاہ وغیرہ پی تے اساں آئے کھڑے ہیں پکی دے پار واڑ اچ تے واڑ، چھوٹے واڑ پئن سے، وݙے واڑاں دی چھترائی کر گھدی، چھوٹے واڑ بچے پئے، انہاں دی چھترائی وغیرہ اڄ شروع کریندے۔ تے ویڈیو شروع کرݨ کنوں پہلے ساݙی ہک عرض ہوندی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ اچھا، تے اے تقریباً 3 کلے ہے پیا، تے ایندی جیڑھی چھترائی وغیرہ نا او مکمل کرݨی ہے۔ او کیا مسئلہ ہے؟ حکم کر، کیویں آوݨ تھئے؟ ہیں؟ کیویں آوݨ تھئے؟ وال پٹݨے؟ ہیں؟ پٹے نے والی میں؟ ہیں؟ کت کول وال پٹݨے؟ ٻئے تھوڑے ودے ہوندے۔ ہیں؟ ہیں؟ او میاں، توں پٹے نہیں میں نالی چنے۔ پیسے گھنسیں؟ پیسے کیا کریسیں؟ ہیں؟ عید دا خرچہ بݨیسیں۔ کیوں گھر والے نہیں ݙیندے؟ گھر والے نہیں ݙیندے؟ کیوں، کیا وجہ؟ ہیں؟ آیو، گھر والے کیوں نہیں ݙیندے؟ ہیں؟ چل چھپے تاں ݙکھا ذرا۔ ݙکھا ذرا۔ چل شروع تھی ونڄ۔ چل شروع تھی ہݨ۔ یار تھی ونڄ ہݨ، من نہیں ڳیا نا۔ چل ہولے ہولے، ہولے ہولے۔ ہاں، چلݨ ݙے۔ چلݨ ݙے، آخری فقرہ۔ چل اوئے۔ چل۔ آخری فقرہ، آخری۔ چل، ایویں ذرا ایویں۔ چل، تھوڑا جیہا۔ چس آندی پئی ہے۔ آخری فقرہ۔ ہک ہک کھڑاوݨا ماما، ہک ہک۔ ٹھیک ہے؟ ہک ہک کھڑاوݨا صرف۔ ہاں، ایویں ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اساں چوݨی وغیرہ جیڑھے نا او کریندے ودے ہیں تے سپرے والی گݙی وی آئی کھڑی ہے تے سپرے اڄ تھیسی۔ سپرے جیڑھے نا او وݙے واڑاں تھیسی تے پچھلے ہفتے ہی کیتی ہئی تے ہݨ ہیں ہفتے ول شروع پئے کریندے ہیں تے گݙی آئی کھڑی ہے تے چوݨی وغیرہ کر تے تاں ڄلدے پئے سپرے وغیرہ جیڑھے کریندے ہیں واڑاں تے او سپرے کریندے۔ منشی صاحب ہور آئے کھڑن تے انہاں دی موٹر سائیکل نویں گھن آئن، ݙسائے نے، میں ول مبارخاں وغیرہ میں ݙتے تے موٹر سائیکل بڑی زبردست ہے، کالی شیپ وچ ہے، 100۔ زبردست موٹر سائیکل ہے۔ اڄ کافی ݙینہہ تھی ڳئن میکوں آئی بخار، تے جیندی وجہ نال میرا ولاگ جیڑھا نا او لیٹ تھی ڳئے۔ تے ولاگ جیڑھا نا میرا لیٹ تھی ڳئے۔ تے میڈیسن وغیرہ میں کھاندا پیا، میکوں بخار وغیرہ تے نزلہ وغیرہ ہے پیا۔ تے میڈیسن the time تھیا کھڑے، میں کہ دوائی وغیرہ جیڑھی نا کھا گھنوں۔ ٻئی گولی کڈھ ݙے میکوں۔ دوائی the time تھیا کھڑے، میں کہ دوائی وغیرہ جیڑھی نا کھا گھنوں۔ کڈھ ݙے۔ تیکوں بخار ہے؟ احمد آہدے میکوں بخار ہے۔ جی۔ پاگل ہے۔ چلو۔ ٻیا کتھے؟ دوائی پئی سی کتھے گولیاں؟ دوائی وغیرہ کھا کے ڳئے، ہݨ جا ریسٹ کرینے۔ تے سمدے پئے۔ اے کھاد وغیرہ اساں رلیندے پئے ہیں، تے کھاد جیڑھی رلا تے، تے پاݨی لائے وݨاں کوں تے ول کھاد، اے ہک بوری ڈی اے پی تے ہک بوری یوریا، اے رلا تے اساں وݨاں کوں پاݨی لیسے تے ول وݨاں دے وچ ہݨ چھلاں دے وچ چھٹیسوں۔ پہلے رلا گھنوں تے ول گٹو بھر تے نا ول ہݨ باڑاں دے وچ آ جاسوں۔ ساری سڑنی؟ ہاں، یا۔ ہاں، کٹو کٹو کرنے ہیں۔ ہونے جاتی ہے۔ ہاں، ہاں، نا سی۔ کلو پئی ہے۔ اے واڑاں اچ پاݨی وغیرہ لا ݙتا ہئی تے ہݨ کھاد چائے تے کھاد ایݙے سٹیسوں۔ پہلے پاݨی لائے تے ہݨ ایندے بعد جناں کھاد سارے پلاٹ اچ سٹݨی ہے۔ تے وید اوں پاسے سٹیندا ودے تے میں ہݨ ہنوں شروع کرینا۔ تو نہیں تلوایا کر۔ داݨے ٹھیک ہے، داݨے the rate نہیں ݙے، وݙیرے ہوراں کوں میݙے کنوں پچھدے کہ میݙے ریٹ کیا ہے۔ داݨے the rate پچھدے کھڑن، میں کیا پتہ تساں۔ تے کمنٹ آیا تے یاسین بھائی۔ بننے دے پئے۔ ہاں۔ بندہ عزت نہ کر سڳے، مہمان لڳے فائدہ کیا ہے؟ ہاں، ول ہک دے نال ݙو تاں فری والی ڳالھ تاں کوئی ڳالھ ہی کائنی۔ ہک دے نال ݙو فری ہوندے۔ ویڈیو بݨاؤ بھائی، ویڈیو بݨاؤ۔ تہاݙے کے دشوار ہے، ٹھیک ہے نا۔ اے راشد کنوں تلے کوڑ بݨا۔ اے۔ وݨ اچ کھاد وغیرہ سٹ تے اساں آ ڳئے سے گھر، تے میں ہݨ گھر ویندا پیاں۔ تے ہیں ویڈیو دا کرینے ہیں اینڈ۔ امید ہے کہ ساݙی ویڈیو اچھی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، تے ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا تے آباد رکھے۔ ہیں دعا دے نال ساکوں ݙیو اجازت۔ ول ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔